نکی گرائیں چ جی آیاں نوں کیتا جانا جی ویلکم۔ نہیں، ڈرایا کسا؟ ڈرایا کسا؟ میں پریشان ہوئی گیا ساں۔ کوئی نہیں، تساں جرسی تو بغیر پھریا کرو ادھر۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت چ پھر حاضر ہوئے ہیں جی، ایک نیا علاقہ گھنی تا، ایک نیا گراں گھنی تا، ایک نئی ڈھوک گھنی تا، ایک نیا گاؤں گھنی تا۔ اس ویلے میں موجود ہاں جی نکی نے مقام پر۔ تے اے نکی جیڑی ہونی نا جی، بہوں اچی جگہ ہونی ہے، تے اسی آخیا جانا نکی۔ بیک سائیڈ تساں جا گراں نظر آئی رہیا ہوسی، او بہت ہی ڈونگھی جگہ نظر آئی رہیا ہوسی ہے۔ اساں اس ویلے موجود ہاں جی نکی، اور گراں نا جا ناں ہے جی، او وی نکی ہے۔ باقی تساں بیک سائیڈ تکو ماشاءاللہ بہت ہی خوبصورت خوبصورت تساں کی بنگلے نظر آئی رہے سن۔ اے جیڑے بنگلے ہیں نا جی، اے یو کے والے نے بنگلے۔ باقی ادھر تساں ادھر پھرو ہے، ادھر تساں کی ماشاءاللہ بہت ہی خوبصورت خوبصورت بنگلے نظر آئی رہے سن۔ جیسا کہ اگے تساں کی بایا، میں اس ویلے کتھا موجود ہاں جی، نکی پر۔ تے نکی سو اپر اساں کی آسمان ہی نظر اچھنا ہے، اور کوئی اساں کی جگہ نظر کونی اچھنی ہے۔ باقی ادھر اس ویلے تساں تکو جی ماشاءاللہ تساں کی بہت ہی خوبصورت مسجد ایک نظر اچھنی ہوسی ہے۔ اے جیڑی مسجد ہے نا جی، نکی گرائیں نی واحد مسجد ہے، ماشاءاللہ بہت ہی قدیم اور پرانی مسجد ہے۔ پر اس نے اپر جا کم ہویا نا جی، ٹائل نا اور نواں کم ہویا، ذرا وقت نے نال نال چینجنگ ہونی رہنی ہے۔ تے باقی اساں اے ڈھکی چڑھی تے اپر آئے آں، تے اسے ڈھکی اپر چڑھی تے آئے آں نا، تے پھر دل پھت پھت کرنا سی ہے، مطلب پھٹنا کونی ہے، تے باقی کسر رہی کونی ہے۔ تے باقی ہن تساں کی جلنے آں جی، بغیر لیٹ کیتیاں واں چیک کرانے آں جی نکی گراں۔ بسم اللہ الرحمن الرحیم پڑھی تے اج نا ولاگ شروع کرنے آں۔ تساں نظر آئی رہی ماشاءاللہ بہت ہی خوبصورت نکی نی مسجد۔ اس نے تساں مینار چیک کرو جی، چار مینار ہے اور سینٹر وچ اور چند گنبد وی آ تے نال چند پے ہوئے، چار چند وی پے جی۔ واہ جی واہ، تے ادھر تساں ادھر پھرو تے تساں نظر اچھنی ماشاءاللہ بہت ہی خوبصورت بنگلہ، اور بنگلہ یو کے والے نا۔ یو کے والے نا۔ تے ادھر تساں ادھر پھرو تے اگے وی تساں نظر اچھنا سی ماشاءاللہ بہت ہی خوبصورت نکی گراں، اور اس نے تساں بنگلے چیک کری سکنے، ماشاءاللہ بہت ہی خوبصورت ویو۔ اس نے تساں تکو ہے جی، نکی گراں وچ نویں پرانے بنگلے بنی نے، ماشاءاللہ بہت ہی خوبصورت ویو ہے۔ ادھر تساں ادھر پھرو ہے تے تساں نظر آئی رہے سن جی اماں نے بوٹے اور کوٹھیاں، ماشاءاللہ بہت ہی خوبصورت علاقہ جی۔ علاقہ جا جانا جی، بڑے دورا تک جانا جی۔ او پار تساں تک نظر اچھنا ہوسی علاقہ۔ اس جگہ تساں پورا علاقہ تکی سکنے، چیک کری سکنا جی۔ ماشاءاللہ بہت ہی خوبصورت علاقہ ہے جی۔ نکی سو اساں بن ڈھلے ہیں جی۔ او تساں تکو ساڑے پاپے لگے اچھنے۔ می پیدل کری اڑیا نے، تے آپو موٹر سائیکلاں پر جائی رہے۔ اے اسے طرح کرنے ہونے۔ ہاں۔ تائیں تو اساں انہاں کی صحیح رگڑا لانے ہونے ہیں۔ ہمیشہ، ہمیشہ ایسے ہی کرتے ہیں۔ تساں تکو دوئے۔ کوکی بھی آئی گیا۔ پہلوان وی تے کوکی وی دوئے۔ ہاں۔ جائی رہے موٹر سائیکل۔ کوکا، اکا کوکی۔ جان دیو سن، جان دیو، جان دیو۔ ہاں جی، ہن رکیا نا، بریک نہیں مارنی ہے، بالکل بریک نہیں مارنی۔ بائے بائے۔ عوام آنی بائے بائے، موڑوس، موڑوس۔ آ گیا جی تساں پارٹ فلماں۔ اے اساں توڑو توڑ نال جساں پاویں پوری چڑھائی ڈھلنی پے تاں وی۔ بس میں اتھے تک ہی گیا۔ نہ پھر پیچھے بھی ہو۔ باقی ہن اگے جلنے آں جی، چیک کرانے آں تساں کی محلہ۔ اے ساڑے پاپا ہور گئے، پاپا جہانگیر ہور۔ اے تساں تکو موڑ کسا پھرنے، او جائی رہے نے۔ او گئے نے نٹھے وے۔ نکی ڈھلی تے اساں جلے آں جی، اگے تساں چیک کرو، ماشاءاللہ بہت ہی خوبصورت تساں کی اتھا موڑے وچ وی بنگلے نظر آئی رہے سن۔ تساں چیک کرو، بہت تگڑے تگڑے بنگلے۔ او تساں چیک کرو، ادھر ہی نظر آئی رہی سی، ادھر تساں چیک کرو، ادھر وی تساں کوٹھیاں شوٹھیاں نظر آئی رہی سن۔ اور اے تساں تکو تے تساں کی بہت ہی پرانا گیرج نظر آئی رہیا سی ہے۔ اساں اتھوں اپروں ڈھلے آں جی بن تے ہن آئی گئے اساں میرے وچ۔ پار تساں تکو تساں نظر اچھنا ہوسی ہے۔ ماشاءاللہ بہت ہی خوبصورت بنگلہ۔ اور اے جا بنگلہ تساں نظر آئی رہیا ہوسی جی، بوٹیاں نے وچ نظر آئی رہیا سی۔ ادھر تساں ادھر پھرو ہے تے اے تساں نظر اچھنا ہوسی ہے۔ ماشاءاللہ بہت ہی خوبصورت بنگلہ۔ اے بنگلہ جیڑا ہے نا جی اونچائی پر، ذرا اتھوں تساں کی نظر آئی رہی ہوسی ہے صرف دیوار۔ اس بنگلے نی روڈ اے ہو جانی، او پار تساں تکنے تساں نظر آئی رہی ہوسی ہے کوٹھی، اور ٹرالی لگی ہوئی ہے اندر سٹی رہی ہے خاکہ۔ ظاہر ہے کوٹھی جیڑی ہے نا زیر تعمیر ہے، اجے اس نا کم جاری ہے۔ ادھر تساں ادھر پھرو ہے تے اے تساں کی اس کوٹھی نا نیچے سلے نظر اچھنے سن، سلے نے نظر اچھنے سن نیچے بنتے ہوئے جی گیرج۔ نا گیرجاں نے اندر گڈیاں شڈیاں کھلائیاں جانیاں، پراڈو شراڈو کھلائیاں جانیاں، اور بہت قیمتی قیمتی گڈیاں اتھے کھلائیاں جانیاں۔ ظاہر ہے اپر اونچائی ہے، بندہ پھر انہیں زور کس تے مروا ہے۔ ادھر تساں ادھر پھرو ہے تے اے کیا نظر آئی رہیا جی؟ باغ لگا ہوا جی۔ باغ کس نا؟ مالٹیاں نا۔ مالٹیاں نا، سکے ہوئے نیلے؟ نیلے وی تے سکے وی، دوئے مکس نا۔ اے پاپا ہور کوئی جلے ہو جی؟ بس ادھر ہی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا ناں ہے؟ غلام مصطفیٰ۔ غلام مصطفیٰ، تے تھوڑے سائیڈ پر ہو جاسو، کیونکہ لگا شاہ موٹر سائیکل، تے موٹر سائیکل نیچے دے ہوسی ہے۔ نہ جی، صحیح گل ہے۔ تے کدھر جلے سو؟ گڈی موٹر سائیکل کول بچنا چاہیے۔ بالکل، اور روڈ ہی کھلا بھی نہیں چاہیے۔ ہاں۔ تے کماری سا، کماری سا۔ ہاں، تمن کپڑ لگا۔ تمن، کس واسطے؟ بکریاں واسطے۔ بکریاں واسطے۔ کتنیاں بکریاں رکھے ہونے؟ جی، 10، 15۔ 10، 15؟ ہاں۔ تے اسے محلے نے اساں؟ ہاں، اتھے پار ہونے بروٹی۔ بروٹی محلے وچ ہونے ہوئے۔ اچھا، اچھا۔ تے یہ کہڑا محلہ ہے؟ یہ نکی۔ نکی۔ بروٹیاں نکی۔ بروٹیاں نکی۔ تے بروٹیاں وچ اچھنا ہے؟ بروٹیاں وچ۔ تے نکی نے کوئی کتنے گھر ہوسن؟ کتھے 15، 20 گھر تھے۔ 15، 20 گھر تے باقی بنو کنی تک رہ جی۔ تے سارے گھر جیہڑے آئے نا یو کے والے نے۔ سب یو کے۔ تے تساں وی نکی چ اچھنے یا صرف بروٹیاں؟ اساں بروٹیاں چ۔ بروٹیاں ہی اچھنے جی، اتھے تمن بڑا ہے۔ ہاں۔ تمن مالا وچ کنڈ۔ ہاں، بکریاں سے چنگا ہونا ہے۔ ہاں۔ صحیح ہو گیا جی۔ بالکل۔ سردی تو نہیں نا؟ سردی کو نہیں، ہن اج تھوڑی تھئی ہے۔ ہاں، ہن تمنا میں چڑھسن نا تو سردی ویسے بھی دور ہو جاتی۔ گڈا چ آیا، سردی گھبران نہیں لگی۔ واہ جی واہ، کیا بانے ہو باقی اپنے علاقے نے بارے؟ علاقہ ٹھیک آ۔ اچھا ہوا تھا موسم بھی ٹھیک ہے، ہاں۔ برف تو نہیں پینی تھا، پہاڑی علاقہ ہے ذرا۔ نہ، نہ۔ پہاڑ بانے سن کیا تھا، برف نہیں پینی ہے کوئی؟ نہ، نہ، برف کوئی نہیں، پر تھوڑی بہت سردی ہونی ہے۔ اچھا۔ لیکن وہ ٹھیک ہے، موسم اتھا نا ٹھیک ہے۔ میں تو جلیا سا اتھوں گھروں جرسی چانے واسطے، بانے سے تھا برف پینی۔ نہ، برف کوئی نہیں پینی۔ اچھا، صحیح ہے۔ ویسے کسا مذاق کیتی۔ تسیں ڈرایا کسا؟ ڈرایا کسا، میں پریشان ہو گیا سا۔ کوئی نہیں، تسیں جرسی تو بغیر پھریا کرو ادھر۔ جرسی تو بغیر ہے نا، مرونڈا بنتا ہوا ہے تھا۔ مرونڈا کونوں بننے؟ صحیح ہو گیا جی۔ باقی اساں تکی سکنے جی، پاپا ہور گئے لنگ شنگ آنے سب بکریاں، اتھی اساں اگے نکلتے ہیں تے اساں تکو ہے، ماشاءاللہ تساں کی نظر آئی رہیا سی بہت ہی خوبصورت بنگلہ۔ اے علاقہ ہے نا جی سارا یو کے آلیاں نا بنگلہ ہے، ذرا اتھا تساں کی کوٹھیاں ہی نظر آسن۔ اے باقی تساں کی نظر آئی رہیا سی اتھا باغ، اے باغ جیہڑا ہے نا جی مالٹے اسی تساں کی نظر آسن ہے، امرود نظر آسن، باقی اساں پھلاں آلی بوٹی وی چیک کری سکنے، کیلی اسی آخنے، او تاں امرود لگے نے۔ باقی اساں تکی سکنے جی نیچے تساں کی نظر آئی رہی سی ٹینکی، اے ٹینکی اتھا پانی واسطے لائی گئی سی ہے تاکہ اس باغ کی پانی شانی دتا جائے۔ اے تاں تساں کی نظر آئی رہیا سی جی یو کے آلیاں نا بنگلہ ہے، اے بنگلہ وی ماشاءاللہ بہت ہی خوبصورت ہے۔ اگر تساں کولوں تکو اس نے کم تساں چیک کرو، ماشاءاللہ بہت ہی خوبصورت اس نے اپر کم ہویا۔ ادھر تساں ادھر پھرو ہے تاں ادھر تساں کی ماشاءاللہ بہت ہی خوبصورت بنگلے نظر آئی رہے سن۔ اے جیہڑے بنگلے ہیں نا جی اونچائی بڑے، ذرا گرائیں نا جیہڑا ناں ہے جی او نکی، اور بنگلے جیہڑے بنائے گئے نے او وی بالکل نکی پر بنائے گئے۔ اتھوں تساں پورے علاقے نا ویو چیک کری سکنے ہو۔ جی ماڑے دوستو، اگے اساں کی کوٹھی دسی جی، ماشاءاللہ بہت ہی خوبصورت کوٹھی دسی۔ اس ویلے اس نے انٹری پوائنٹ پر اساں موجود ہاں، تساں نظر اچھنا ہوسی بورڈ اتھا لگا جی، جی آیاں نوں کیتا جانا جی ویلکم۔ ویلکم لیٹ ہوئی گیا، اساں ویلکم اتھا اپر کرائی ہے، نکی نے اپر گئے ساں۔ اتھوں اساں مارنا سی انٹرو، اساں ذرا اپر گئے آں تاں اپروں بن آئے آں، اساں چڑھائی چڑھساں بعد اک چڑھائی لئی تے بن آئی جاؤ۔ تے باقی اے جیہڑی کوٹھی ہے نا جی چوہدری بشیر ہونی ہے، تے انہاں اتھا بورڈ لایا، جسے بندہ اتھوں لنگھے نکی چوں، اسی کیتا جانا جی خوش آمدید۔ ہن اساں اتھا اینڈنگ ہوئی گئی تے باقی ہن اساں اتھوں پھرن گئے آں جی ادھروں اس ویلے اے مین روڈ نے جی بروٹیاں نی۔ اگے پاپے ہوراں بایا اساں کی اے جیہڑا نکی گراں ہے نا جی بروٹیاں نے اندر ہی اچھنا ہے۔ جی ٹریکٹر وی او آئی گیا جیہڑا اپر گیا سی ہے خاکہ شاکہ لانے آستے نکی گراں وچ۔ اے وی گندا ہوئی گیا، ظاہر ہے بارش شارش پینی سی ہے۔ اے وی ہن جائی رہیا جی ڈونگی آلی سائیڈ۔ واہ جی واہ، ماڑا پاپا ہور جائی رہے جی۔ تساں تکو ہے، اساں وی ہن اس ٹرالی نے پچھے لگساں اور جلساں جی ڈونگی گراں۔ جی ماڑے دوستو، اساں نکی سوں لئی نا اس ویلے پہنچی آئے جی ڈونگی جا۔ بیک سائیڈ پر تساں نظر اچھنا سی ماشاءاللہ بہت ہی خوبصورت بنگلہ۔ اے بنگلہ جیہڑا ہے جی میرے ہی بنایا گیا۔ جدھر تساں لنگسو اے میرا تساں کی تکنا پیسی ہے، اس نال واسطہ تساں ضرور پیسی ہے۔ تے باقی تساں اس تکو ہے نیچے، تے تساں نیچے نظر آئی رہی ہوسن منجھاں، گائیاں، ڈنگر بدھے جی اتھے کھائی رہے چارہ۔ کچھ چارہ کھائی تے آپو ہی اندر جانا ہے، تے کچھ چارہ کھائی تے اندروں باہر اچھنے پے کتاب آ۔ تے کچھ دودھ پی رہے، کچھ کہہ کری رہے، کچھ دھمنا نے سکر پر پٹی رہے۔ تے باقی تساں ادھر پھرو تے او پار تساں نظر اچھنے سن سارے بچے، سارے جوان بچے والی بال کھیلی رہے۔ میں بڈھیاں تکو نہیں کھلا۔ باقی تساں تکو جی تساں نظر آئی رہیا سی بنگلہ، اور اس بنگلے نے اپر تساں تکو ہے او اندر پیا ہوا جی ٹریکٹر، پیا ہوا نہیں ہے، کھلتا ہوا ہے ٹریکٹر۔ ذرا اتھا ساڑا زمیندارا ہے نا جی، تساں تکنے سو پچھے تساں نظر اچھنیاں سن کنکاں شنکاں رڑیاں، ذرا جٹ زمیندار جیہڑے ہے نا، انہاں نا کم پھر ایہہ آیا کھیتی باڑی۔ تے اس وجہ سے ہر بندے اتھا رٹے نے اندر ٹریکٹر رکھیا ہوا جی۔ اس روڈ سوں ٹلی نا تاں ہن جاساں جی ادھر، تاں اے جا گراں ہے نا جی، اے ہے ڈھوک ڈونگی، رہائش گاہ چوہدری سخاوت حسین، لنک روڈ اے جائی رہی ہے ڈونگی آلی سائیڈ، اور اس ڈونگی گراں وچ تقریباً ترے سوں چار گھر ہے۔ تاں اساں ہن جلساں ادھر، اساں چیک کراساں جی ڈونگی گراں نے ویو۔ اسے گلی سوں اساں آئی گئے جی اگے، اساں تکو ماشاءاللہ اساں بہت ہی خوبصورت بنگلہ نظر آئی رہیا سی۔ اس بنگلے سوں سجاوٹ چیک کرو، ماشاءاللہ بہت ہی خوبصورت ہے۔ یہ جو بنگلے اگے اساں تکے اساں رٹے نے مقام پر ترے چار اساں نظر آئے، اساں مین روڈ پر اساں یہ جو بنگلہ نظر آئی رہیا سی۔ باقی تساں ادھر پھرو ہے، ماشاءاللہ بہت ہی خوبصورت مکان اساں نظر آئی رہے سن۔ اور یہ جڑے مکان ہے نا جی اس ایریے چ اک ہے لینا وچ ہے، اساں نظر آئی رہیا سی جی امبے نا بوٹا۔ تے ادھر تساں تکو ہے، اساں نظر اچھنا ہوسی ہے اک ہور چوارا۔ اے چوارا جڑا ہے نا ابھی تیار ہوئی رہیا۔ تے باقی او اپر سے چوٹی پر اک پہاڑی نظر آئی رہی سی، اور اس پہاڑی نے نیچے پچھلے دنوں اساں ویڈیو بنائی سی، اتھے اک ہے غار۔ اگر کسا بندے چھپنا چھپنا ہوئے، بارش شارش لگی ہوئے، بکریاں شکریاں چرانا ہوئے، او اتھے اندر جائی تے چھپی سکنے آ۔ باقی تساں اگے جاؤ، تساں او پہاڑی بنگلے نے شنگلے نظر آئی رہے سن، ادھر کوئی تھوڑیاں پرانیاں یاداں آں۔ اور انہاں بنگلیاں نے اگے اساں نظر اچھنی ہوسی جی، ماشاءاللہ بہت ہی خوبصورت گڈی۔ اتھی اساں اگے جائی رہے ہیں جی، تاں او اساں کی اگے نظر آئی رہیا ہے باغ۔ اے باغ جیہڑا ہے نا جی، مالٹیاں نا باغ ہے۔ تاں جتھا وی اساں گئے ہاں رٹے نے مقام پر، تاں اساں کی باغ ضرور نظر آئے۔ اتھوں ہی اگے جاؤ ہے، تاں او اگے وی اساں کی آخری گھر اس ڈونگی گرائیں نظر آئی رہیا ہوسی ہے۔ جی ماڑے دوستو، اج اساں ویڈیو چیک کیتی ہے جی نکی گراں اور ڈونگی گراں نی۔ یقیناً تساں پسند کیتی ہوسی ہے۔ ساڑے نال اج موجود سن جی جہانگیر کشمیری صاحب، عثمان صاحب بھی موجود سن۔ انہاں وی منہ ہن چھپانا شروع کری گھندا۔ کیا وجہ؟ سردی ہے۔ سردی نی وجہ سے؟ سردی نی وجہ۔ میں کوئی کارنامہ تو نہ کری آیا؟ نہ، نہ، کارنامہ کس تے کرساں، او تو کون جی نکا جنا چھپیا تھلے، او بھی بس۔ اس کی سردی لگنی نا، اس وجہ سے چھپیا ہویا۔ تساں بھی باقی چھپنے میں تو چھپنے میں، عثمان صاحب کس طرح چھپنے میں کتھا ہے، ماٹیاں نے تھلے ہے۔ ہن باؤ جی۔ عثمان صاحب تو کس طرح بنتے، بڑا بڈھا باندر ہونا تو کون سردی۔ اگر یہ جے سانڈ سردی سے بچاؤ کرنے ہو تو اساں کی بھی چاہیے نا، اساں کی سردی کرنی چاہیے نا۔ یہ تو 5 کلو نہیں بننا چاہیے۔ 5 کلو دودھ شامی اندر کری جانے۔ نہ، گاں سمجھ اسو رکھی نا جی، 32 کلو والی۔ مالٹے تک کی بالٹیاں ہن، مالٹے، مالٹے، مالٹے۔ مالٹیاں ہن نظر پئی ہے۔ باقی انہاں عوام کی نیا جی اجازت۔ کہ اس دعا نے ساں خدمت اس طرح ساں نئی نئی ویڈیو کے حاضر ہونے ساں۔ تب تک دیو اجازت۔ فی امان اللہ۔ فی امان اللہ، خدا حافظ۔